بلوچی زبان ءِ نامداریں شاعر، تژن ءُ بچکند ءِ نبشتہ کار، پسنی پریس کلب ءِ احوالکار ہدامرزی اکرم صاحب خان ءِ سال روچ ءِ درگت ءَ پسنی پریس کلب ءِ چیر دستی ءَ یک مراگشے ماں پسنی پریس کلب ءَ برجم دارگ بوتہ۔ مراگش دو بہر ءِ تہا بوتہ۔ اولی بہر ءَ ہدامرزی اکرم صاحب خان ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتہ، وہدے کہ دومی بہر ءَ مشاعرہ بوتہ۔ اکرم صاحب خان ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ پروفیسر گلاب غالب، موسی امید، ساجد نور، ساحل اکرم، عادل سجاد ءُ راشد حیدر ءَ گشتانک داتہ۔ آہاں گوشتگ کہ اکرم صاحب خان پسنی ءِ تہا کرکٹ ءُ احوالکاری ءِ بنشت جوڑ کنوکانی تہا ہواریں، وہدے کہ بلوچی لبزانک ءِ تہا آ اولی نبشتہ کاریں کہ آئی ءِ تژن ءُ بچکند ءِ کتاب گواتی ءِ مات آئی ءِ قلمی نام ناکو تیاب دپی ءِ نام ءَ چہ چاپ ءُ شنگ کنگ بوتہ۔ آہاں گوشتگ کہ اکرم صاحب خان ءِ ازم ہچ رنگ ءَ بے ہیال کنگ نہ بیت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔